بسم الله الرحمٰن الرحيم سراسا درسان ٽيو دک م تون سين تن، جي منجهان زياڻي منهن ۾، ڪي نه سڃاتو سپرين، نهاري نيڻن، پرين سي پسن، ٻيئي جني ٻوٽيون. دک م تون سين تن، جي مجاز يعني منهن ۾، هي جيڪي مجازي اکيون تنهنجي، ظاهري جيڪي اکيون تنهنجي آهن منهن ۾، انهن سان تون نه ڏس. ڪي نه سڃاتو سپرين، نهاري نيڻن، انهن اکين ڏسي محبوب کي سڃاتو ئي ڪونهي. پرين سي پسڻ، ٻيئي جني ٻوٽيون، اهي ئي ڏسندا محبوب کي، جيڪي اکيون پئي پوريندا، بند ڪندا. پوريون پرين پسن، اپٽيان ته انڌيون، وڃيو روز رسن، حبيباڻي گجري. ميڊيٽيشن جي ڳالهه آهي، جيڪو ماڻهو اندر ۾ جيڪو آهي اهو ئي پنهنجو اندر جي خيال ۾ هڪڙي شيء کي ڏسي ٿو. الله جي ڳالهه آهي ته ان کي پوريون پرين پسن، اپٽيان ته انڌيون، اکيون کوليان ٿو ته جهڙيون ڪجهه ڪونه ٿيون ڏسن، اکيون بند ٿو ڪريان ته جهڙا محبوب ڏسان پيو. وڃيو روز رسن، حبيباڻي حجري ۽ انهي پوزيشن ۾. اکين بند واري ۾ وڃو روز رسن حبيباڻي حجري محبوبن جي حجري ۾ وڃو ان جي حاضري ڪريو اچن حبيباڻي حجري ڪيان اکين اوتارا پرين جي پاران رات رڱي جي آيون حبيباڻي حجري محبوبن جي آستاني تي ڪيان اکين اوتارا منهنجي اکين جو گازو اتي وڃي آستانا ٺاهيان پرين جي پاران رات رڱي جي آيون رات بتين جي گازو محبوب جا ديدار ڪري لال ٿي آيون. رات رڱ جي آيون، پاران پرين جي، سيڻ به ڪنديون سي، مورت جن جي موهيون. رات رڱ جي آيون، پاران پرين جي محبوبن وٽان رات رڱ جي لال ٿي آيون. سيڻ به ڪنديون سي، يار دوستي به انهن سان ئي ٿيندي، مورت جن جي موهيون، جن جي مورت، جن جي صورت هنن کي مست ڪيو آهي. مون کي مان مجاز. پڃاري جيئن پڃرو. هٿن ڇڏي حاج، ويهي سار سندن مان. مون کي ماء مجاز، اي منهنجي ماء هن مجازي ظاهري عشق، پڃاري جيئن پڃرو. جيئن پڃارو جيڪو آهي سو ڪپهه کي ذرا ذرا ڪندو آهي، تيئن مون سان به هيء حالت ڪئي اٿن. هٿن ڇڏي حاج، هاڻ هٿن مان جيڪا سا ڪم ڪار جي صلاحيت ئي نڪري وئي آهي. ويهي سار سندن مان، عضون منجهان به طاقت سڄي نڪري وئي آهي. ماريندوئي مجاز، گهڻي ٿوري ڏينهن ري. اسان ڇڏ م باز، هاري حقيقت جو. ماريندوئي مجاز، چئي ٿو اهو مجاز جيڪو آهي توکي ماريندو، گهڻي ٿوري ڏينهن تي. گهڻي ٿوري ڏينهن ري، ڪنهن نه ڪنهن ڏينهن تي، ٿورن ڏينهن ۾ يا گهڻو پر ڪيڏي مهل توکي مجاز ماريندو. اسان ڇڏ م باز، هاري حقيقت جو. اي نادان، پنهنجي هٿن منجهان حقيقت جو باز هرگز نه ڇڏ. حقيقت هڪڙو آهي مجاز، ٻي آهي حقيقت. حقيقت هڻي منهنجي جان جدا ڪي، هيڪو پساهه پرينء ري، سگهان تان نه کڻي، ڌڻي ۽ ڌڻي اچي رهيو روح ۾. حقيقت هڻي منهنجي جان جدا ڪي، حقيقت جڏهن سمجهه ۾ آئي مون کي ته هاڻ منهنجي جان ۾ ته اها جان آهي ئي ڪانهي. هيڪو پساهه پرينء ري، سگهان تان نه کڻي، محبوب کان سواء هڪڙو به پساهه، ساهه، آئون کڻي نٿو سگهان، دم نٿو کڻي سگهان. ڌڻي ۽ ڌڻي اچي رهيو روح ۾، هاڻ منهنجي روح ۾ اندر ۾ صرف الله ئي الله آهي. پساهه سين پسان پرين، ساهه سين سڃاڻان، اهي ئي ٻٽاڻا اچي رهيا روح ۾. هڪڙو آهي ساهه، ٻيو آهي پساهه. ساهه جيڪو ماڻهو کڻي ٿو، پساهه جيڪو ماڻهو ڇڏي ٿو. چئي ٿو ساهه پساهه. بس اهو ئي آهي سڄو پساهه سين پسان پرين، پساهه سان محبوب کي ڏسان ٿو، ساهه سين سڃاڻان، ساهه سان جيڪو آهي سو وري اندريون دم جيڪو آهي سو ان سان سڃاڻان ٿو. اهي ئي ٻه ٽاڻا اچي رهيا روح ۾. هاڻ منهنجي روح ۾ مون وٽ اندر ۾ اهي ئي ٻه هڪڙا حيلا آهن يا طريقا آهن، انهن سان آئون هلان پيو. سوئي اوڇڻ انگڙين، سوئي کاڄ سندون. ڪفر ۽ اسلام کان پري پير پيون، اتي آهي رون، جتي آهي نه ناهي ڪا. سوئي اوڇڻ انگڙين، سوئي کاڄ سندون. هي فقيرن جي ڳالهه پيو ٻڌائي ته هنن جو اوڇڻ يا کاڄ سڄو اهو جيڪو هنن جو آهي سو تمام ساڳي ڳالهه آهي، معنيٰ ڪجهه ڪونهي، نه ڪو اوڇڻ آهي نه ڪو کاڌو آهي. ڪفر ۽ اسلام کان پري پير پيو. ڪفر ۽ مسلمانيء کان انهن ٻنهي شين کان هو پري آهن. اتي آهي رون، جتي آهي نه ناهي ڪا. هنن جي جاء، هنن جو آستانو اتي آهي. جتي آهي معنيٰ بود، ناهي معنيٰ نابود. معنيٰ بود جتي نابودي ٿيندي، بود به اتي ئي هوندو، جتي بود آهي اتي نابودي آهي. سئي سڻائي سڀڪا، ڪا مون منجهائي. طلب ۽ تحصيل ايء اوريائين آهي، مان تن تت لاء، جتي آهي نه ناهي ڪا. سئي سڻائي سڀڪا، ڪا مون منجهائي. سڀ ڪو سئي ڳالهه ٻڌائي پيو، پر مون کي ڪا منجهائڻ واري ڳالهه ٻڌايو. طلب ۽ تحصيل ايء اوريائين آهي. مسئلو آهي هڪڙو آهي طلب ضرورت، ٻي آهي تحصيل ان کي حاصل ڪيئن ڪجي. ڇو ته اها ڳالهه اها ويجهي ڳالهه آهي، اها منهنجي ڪم جي ڪانهي، اها اوريائين آهي. مان تن تت لاء، جتي آهي نه ناهي ڪا. مون کي اتي وٺي هلو، جتي بود به هجي ۽ نابود به هجي. معنيٰ ڏسجي چئي ته ها آهي، وري ڏسجي ته ڪا شيء ڪانهي. مون کي اتي وٺي هلو، جتي آهي نه ناهي ڪا. اهو خاڪيء جو خيال، جانب جو جمال، پسڻائي پري ٿيو. جتي آهي نه ناهي ڪا، جتي آهي معنيٰ بود ۽ ناهي نابود، اهو خاڪيء جو خيال، اهو ئي خاڪي بندو آهي، ان جو پنهنجو گمان آهي. جانب جو جمال پسڻائي پري ٿيو. محبوب جو، خدا جو جمال ڏسڻ پسڻ کان پري آهي. مورک مام نه ٻجهڻا، آقا جيها اڪ، پڪا جي نه سپڪ، مڪر ميڙو تن سين. صلاح ٿو ڏي، مورک اي نادان، مام نه ٻجهڻا، هي راز سمجهي ڪونه سگهندا. آقا جيها اڪ، هي اڪ وانگر ڪچا ٽاڪوڙ، پڪا جي نه سپڪ، جيڪي مضبوط پڪا ناهن، مڪر ميڙو تن سين، انهن سان ملاقات نه ڪر. نيڻي نظر نينهن، جڻ جتي جوڙجن، ساهه انهين تان صدقي، اندر سين عضون. لاهي تن لطيف چئي، انگ پڻ آڇجن. قلب قرباني ڪريان، مٿان دل دوستن، هينئين ۽ اکين، ڦاهي کاڌي پرينء لئي. نيڻي نظر نينهن، عشق واري جيڪا نظر، اهي اکيون، جڙ جتي جوڙجن، محبت جون ميخيون انهي جاء تي جوڙجن، اتي لڳائجن، جتي نينهن هجي، اها نظر هجي. ساهه انهين تان صدقي، اندر سين عضون. انهن تان پنهنجو ساهه قربان ڪري ڇڏجي، پر اندر سين عضون، اندر به سڄو عضون سميت، معنيٰ قربان ڪري ڇڏي، پوري جو پورو. لاهي تڻ لطيف چئي، انگ پڻ آڇجن. لطيف سائين چيو ته پنهنجا انگ، عضوا جيڪي آهن، وڍي به انهن جي اڳيان پيش ڪجن. قلب قرباني ڪريان، مٿان دل دوستن. انهن دوستن جي مٿان هي پنهنجي دل جيڪا آهي سا قربان ڪري ڇڏيان. هينئين ۽ اکين، هينئين ۽ اکين، ڦاهي کاڌي پرينء لاء. منهنجي دل ۽ منهنجي اکين، محبوب جي لاء پنهنجو پاڻ کي ڦاهيء تي چاڙهي ڇڏيو آهي. جا تن ڪيو ئي نه تيئن، سوئي ريائين سنهڙو، پرين پائيندا ڪيئن، توکي اکڙين ۾. تون دعويٰ ته وڏي ٿو ڪرين، پر تو پنهنجو پاڻ کي اڃا اهو اهڙو ڪيو ئي ڪونهي. جا تن ڪيو ئي نه تيئن، پنهنجي تن کي سوئي ريائين سنهڙو، سوئي کان به سنهڙو ڪر پنهنجو پاڻ کي. پرين پائيندا ڪيئن، توکي اکڙين ۾. محبوب توکي اکين ۾ ڪيئن وجهندا. والله اعلم.